ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي مورو مان خبر ڏيندا هلون ته مورو ۾ پاڪستان جي باني قائد اعظم محمد علي جناح ۽ مسلم ليگ نون جي صدر ميان محمد نواز شريف جي سالگرهه جو سنڌ جي صوبائي صدر شاهه محمد شاهه ۽ ميان عبدالحنان ڪيڪ ڪاٽيو ۽ نواز شريف جي صحتيابي لاء دعائون گهريون ويون. مورو ۾ پاڪستان جي باني قائد اعظم محمد علي جناح ۽ مسلم ليگ نون جي صدر ميان محمد نواز شريف جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. انهي موقعي تي مسلم ليگ نون سنڌ جي صدر Syed Shah Muhammad Shah national press club ۽ Sahitya Awaz Moro press office جي صحافين سان خصوصي ڳالهه ٻولهه ڪندي چيو اهي ته. ڪهڙن ماڻهن چيو اسٽيبلشمينٽ ٿي چئي ڪو به ماڻهو ڪونه ٿو چئي هي پاڪستان مڏي جڏي اسٽيبلشمينٽ هي پيسا ڪين ٿي هلائڻ واري اسٽيبلشمينٽ افواهه سازي بند ڪري پي ڊي ايم برقرار رهندو پي ڊي ايم جو قائد ميان نواز شريف جو ساٿي مولانا فضل الرحمان آهي مريم بي بي سڀاڻي اچي ٿي سکر ۾ اسين سڀ محترمه شهيد بينظير ڀٽو صاحب کي خراج عقيدت پيش ڪرڻ لاء وري وينداسون نئون ديرو ڳڙهي خدا بخش. پهرين ڳالهه پهرين اليڪشن نيو اليڪشن ٿينديون نيون اسيمبليون عمران خان کي گهر وڃڻو استعيفائون اينديون ۽ پوء نيون اليڪشن ٿينديون. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.